مهران جي سر ڏي خير هجي. ان ڪاري ڪم جون هڏيون به ڳري ويون. تون آن جو ويٺي ٿي ان جي اچڻ جو انتظار ڪرين. اڙي منهنجي صلاح وٺ جني، وڃ، وڃ گهر، ڪو ڪنون ڀت جو رڌي، ڪنهن کي گهرائي، ڪي ٻه قل پڙهائيس، ختمون ڏيارائيس ته ان جي روح کي ڪو ثواب پهچئي. مائي، مون ته سمجهيو ته تون سڌري وئي هوندي. کڳي جي مرڻ کان پوء تنهنجو ڳالهائڻ ڪجهه ٺيڪ ٿي ويو هوندو. هون! تو مان ته اخلاق جي اميد به ماڻهو نٿو ڪري سگهي. ائين ئي تون رهندينء. خيران جي سر ڏي خير هجي. خيران ائين ئي ڳالهائيندي. جيڪو به خيران ڳالهائيندي آ نه، سچ ڳالهائيندي آ. خيران کي اها سنهي ڪرڻ اچي ئي ڪونه. ها. وارث خان ڀلي آهين جي آهين تنهنجي لاء اسان کي عزت آ پر تنهنجي يارن گهٽ پهرون اسان سان ناهن ويو هنن اسان کي جهڪائڻ جي پوري پوري ڪوشش ڪئي پر موسيٰ خان کي جهڪائڻ ايترو آسان ناهي پهاڙ ته پرزا پرزا ٿي سگهي ٿو پر موسيٰ خان جهڪي نه ٿو سگهي. اسان جي دشمن کي وڃي پناهه ڏنائون. ان کان پوء جبار ۽ مجو جي چچ تي اسان جي ٻنيء تي قبضو ڪيائون. وڏي خونريزي کان پوء اسان وڃي اهو قبضو ڇڏايوسين. موسيٰ خان، اڳيون ڳالهيون ڇڏي نه ٿيون سگهجن. نه، نه وارث خان، ڪڏهن به نه. ڪمال خان، توهان ٻئي طاقتور ڌريون پاڻ ۾ اٽڪيل آهيو ۽ ان جو فائدو وچيون ڌريون پيون کڻن. جيڪڏهن توهان ۽ دلاور خان هڪ ٿي وڃو ته ڪير ٿيندا آهن خانو ۽ رستم وارا توهان سان دشمنيون ويهائڻ وارا؟ انهن کي ته اسان ڪڏهن جو ختم ڪري ڇڏيو آهي پر جيڪڏهن دلاور خان ۽ حاڪم خان هن جي پشت پناهي نه ڪن ها. موسيٰ خان اها ئي ڳالهه ته مان ڪرڻ ٿو چاهيان. توهان هنن جي دشمنن کي پناهه ڏيندؤ هو توهان جي دشمنن کي پناهه ڏيندا. ۽ نتيجو اهو نڪرندو، توهان جا دشمن طاقتور ٿيندا ويندا ۽ توهان اندرين اندرين ڪمزور ٿيندا ويندؤ. فارس خان، دلار خان ۽ اسان جي وچ ۾ ايترا ته اختلاف ۽ خونريزي وڌي چڪي آهي، جنهن جو فيصلو ڪرڻ تنهنجي وس جي ڳالهه ناهي. ان جي وچ ۾ ڪي ٽيون وڏيون ڌريون اچڻ گهرجن. موسيٰ خان، جتي ضد هوندو آهي، اتي ڳالهيون نبيرڻ ڏاڍيون ڏکيون ٿي پونديون آهن. پر هن وقت دلاور ۽ حاڪم خان ضد ڇڏي چڪا آهن. جيڪڏهن توهان ٿوري نرمي ڏيکاريندؤ ته مسئلا حل ٿي ويندا ۽ توهان ٻئي ڌريون پاڻ ۾ وري کير کنڊ ٿي ويندؤ. ايترو جلدي اسان پاڻ ۾ وارث خان کير کنڊ ٿيڻ وارا ناهيون. جنهن اسان کي رت جا وٽا پياريا آهن، اڃا انهن جي سينن تي ڏنڀ ڏيڻ باقي آهي. ڪمال خان، ڪيترو به هڪ ٻئي کي لوڏي ڏسو، پوء به ڇا ٿيندو؟ اڳي پوء نيٺ فيصلو ئي ٿيڻو آهي ۽ وڌيڪ خونريزي ڪرائڻ کان بهتر آهي. ته توهان ٻئي ڌريون پاڻ ۾ ٺهي وڃو. انهيء ۾ توهان ٻنهي ڌرين جي ڀلائي آهي. ڳالهيون ڪرڻ ۾ اسان کي ڪو به اعتراض ناهي، پر جي دلاور خان وارا ڏوهي نڪتا ته انهن کان ڏنڊ ڏوهه ڪير وٺي ڏيندو؟ موسيٰ خان، جيڪڏهن مان توهان وٽ هلي آيو آهيان ته اها ذميواري به منهنجي آهي، منهنجي. فيصلي ٿيڻ کان پوء ڳالهين جي پاسداري نه رکندي جيڪڏهن ڪا ڌر آڳرائي ڪري ته پوء ان جو ذميوار ڪير هوندو؟ خدا نه ڪندو ڪمال خان، خدا نه ڪندو ته ڳالهين کان پوء وري توهان ۾ ڪا دشمني ڀڙڪي اٿي. دشمني ڀڙڪي اٿڻ جا ڪي به سبب نه ٿا ٿين وارث خان، معمولي ڳالهين سان خوناريزي ٿي وڃي ٿي. موسيٰ خان، پنهنجي دوستن جي هر ڪوتاهي جو ذميوار مان آهيان ۽ جيڪڏهن انهن جي طرفان ڪا اڳرائي ٿي ته ان جو ذميوار به مان ئي آهيان. ٺيڪ آهي وارث خان، جيڪڏهن ايتريون ذميواريون کڻو ٿا ته پوء اهي ڳالهيون به توهان نبيريو. پر اهي ڳالهيون اسان جي اوطاق تي ٿينديون. پهريان اسان ٻه چڪر دلاور خان وٽ هلي وياسون، پر انهن ڳالهين جو ڪو به کڙ تيل نه نڪتو وارث خان. انهيء ڪري هن چڪر دلاور خان وارن کي هت هلي اچڻو پوندو. ٺيڪ آهي موسيٰ خان، منهنجا دوست هتي ئي ايندا. ۽ مان امين طور ڳالهيون ٻڌندس، جنهن ۾ ڪنهن جي ڪا به رايا نه هوندي. توهان صرف ڏينهن ٻڌايو ته ڪڏهن اچڻو آهي. ٻه ڏينهن ڇڏي خميس رات اچي وڃجو، پر گهڻو گوڙ نه هجي. ٻه ڀائر وٺي اچجو. ٺيڪ آهي موسيٰ خان، اسان پهچي وينداسين. ملندو مون سان پاڻ ئي ملندو پاڻ ئي ملندو مون سان پاڻ ئي ملندو منهنجو آ نصيب بس مون کي ملندو پاڻ ئي ملندو مون سان پاڻ ئي ملندو. ادي هيڏي اچو ادي ٻڌو نه ٿا هيڏي اچو. اري ڇا آهي؟ افياض لوڀ نه ڪر، توکي پسند آهي مان ڪير آهيان؟ ڪير آهين ري؟ مان وڏو خوني ماڻهو آهيان، تازو تازو جيل مان نڪري آيو آهيان، جيل اسان جو قاتل آهي، هاسي اسان کي جيل جي پرواهه نه آهي. ها جيل، ڪهڙي ڏوهه ۾؟ بس تي تي چار الزام آهن خون جا، هڪڙو رهيو توهان جو اهو ملوڪ. ملوڪ؟ ها ملوڪ، ۽ ٻي آ ملوڪا جي مائي، ۽ ٽيون هڪڙو ٻيو هو، ان جي ڪري چوان ٿو مان تازو تازو جيل کاتي آ، مون سان غلطي کونس نه ڪيو، مان وڏو خوني ماڻهو آهيان. جيڪڏهن غيرت مٿي تي چڙهي وئي نه ته اتي جو اتي ڪتر ڪتر ڪندومانء. اڙي خبر آ خبر آ تون وڏو خوني ماڻهين اهو تنهنجي شڪل مان ئي لڳي ٿو پيو. اڙي تڪڙ نه ڪر شونقو تڪڙ نه ڪر خوني ائين هوندا آهن ڏسڻ ۾ صفا مسڪين ۽ ويهڻ ۾ جهڙا ڪتا ڏٺئي ڪتا بک تي. ها تون سياڻو آهين سياڻو سمجهائينس ته جيل منهنجو قاتل آ مون کي هاسي جيل جي پرواهه ناهي. ته ڪتر ڪتر نه ڪيانس ڪتر ڪتر. اڙي رڳو هي بڪواس ٿو ڪري، جيڪڏهن هي جيل ۾ وڃي ها ته 12 مهينا گهر کان ئي ٻاهر نه نڪري ها. هل ري توکي منهنجي ڳالهه تي اعتبار نه آيو، هل منهنجي اڳيان ٿي، اڳيان ٿي ٻچي توکي شاهد ملان توکي پوء اعتبار ٿيندو، هل. بابا تنهنجي ڳالهه تي اسان کي اعتبار آ، هاڻي خدا جي واسطي اسان کي ڇڏ ته اسان وڃون بک تي. نه نه پر هن کي ته اعتبار نه آهي نه، هل هل. هل نه هلندس مان توسان، دوڏي ته ڇا ڪندين ري؟ توکي هلڻو پوندو، جي نه هلين نه ته سڄي ڳوٺ ۾ گيهه ڏيندومانء، ڇو ته مان وڏو خوني ماڻهو آهيان، ڏسڻ ۾ لوچي ٿو اچانء باقي وڏو مست ماڻهو آهيان. اڙي اعتبار اچي ويو اچي ويو، تون جيل ڪاٽي آيو آهين جيل. بس چئو ته مان تازو تازو جيل ڪاٽي آيو آهيان. ها بابا تون وڏو خوني ماڻهو، تون جيل ڪاٽي آيو آهين جيل ڪاٽي آيو آهين، هاڻي خدا کي مڃ اسان جو اڳ ڇڏ ته اسان وڃون نه. هاڻي تون ته هلي تون ٻڌاء مان ٽي مهينا جيل ۾ هوس نه. نه بابا تون ڀليو آن، ڇهه مهينا رهيو آن ڇهه مهينا بک تي. ها ڇهه مهينا مان جيل ۾ رهيو آهيان. ها مان وڏو خوني هاڻي اسان وڃون. ها توهان ڀلي وڃو. يم يم ڪري وڃو. ها يم يم ڪريو هلو وڃو ۽ ٻين کي ٻڌائجو ته مان خوني ماڻهو آهيان، مان ڇهه مهينا جيل ۾ رهي آيو آهيان. ٻين کي ٻڌائيندا پوء لئي ٿي ويندي. هاء سي هاء بچايا تنهنجي لئي. لڪ ته ڀلا. جي اهو گهر اٿس ته پوڙهي کي مارڻ ۾ ڪا به ڏکيائي نه ٿيندي. رات به هتي ڪونه هيو. خبر ناهي هاڻي وري ڪٿي ٿو رهي. ٿي سگهي ٿو ڏينهن ٻن لاء ڪٿي ويل هجي. جنهن رات موت هوندس، پاڻ ئي گهر پهچي ويندو. ٿانو پوليس ۾ هٿ ته ڏئين پيو پر يار اهو سوچيو اٿئي ته پويان ڪيسن جي پوئواري ڪير ڪندو؟ اڪبر گهٻرائي سوٿيو وري وڃي سيٺ محرم جي سيني مٿان بندوق رکي ۽ اهو چئجانس جيڪڏهن پنهنجي سر جو خير گهري ٿو ته سٺي ۾ سٺو وڪيل ڪري اسان جي يار جي جان ڇڏائي. پوء توهان ماٺ ڪري ويهي رهجو ۽ پوء ڏسو سيٺ محرم جو ڀڄڻ ۽ ڊڪڻ. ڇا ڀلا دلبر ۽ اڪبر مٿان ڪيس ناهن ڇا خان؟ پر آئون دلبر اڃا پوليس جي نظر ۾ ناهي آيو. باقي رهي ڳالهه اڪبر جي ته اڪبر جا تازا ڪيس ختم ڪرائي ان کي ٻاهر ڪڍرايو اٿم. باقي هڪڙو ئي ڪيس اٿس دلاور خان جو. سو به آهي محبتي ماڻهو. چونداسونس ته هٿ کڻي ويندو ۽ اڪبر آزاد ٿي گهمندو. منهنجو هڪ اڌ ڪيس ختم ٿي ويندو. اسان کي پريشاني صرف تنهنجي آهي خانو، تنهنجي. ڪٿي جيل ۾ تنهنجي زندگي نه ڳري وڃي. دعا کپي اڪبر، تنهنجي دعا کپي. جيل ۾ اندر ويهي صرف نياپو ڪيم نه ته وڪيلن جي لائين لڳي ويندي، لائين. ائين ڪيس ختم ٿي ويندا ڄڻ هئا ئي ڪونه. خانو پوء هٿ ڏيڻ ۾ دير ڇا جي؟ گهٻراء نه دلبر، صرف مصطفيٰ زمين وارو ڪم پڪو ڪرائي اچي ۽ اهي فائل مان پنهنجي اکين سان ڏسان ته هن دل کي سڪون ملي ته جيل مان واپس اچي مان پنهنجي محبوب جي سامهون اچي ويهندس. پوء يار جيل انهيء انتظار ۾ ڪاٽي ايندس. ڪا به پرواهه نه هوندي. جيڪو ڪم سوچيام، اهين دا ابتڙ ٿيا ۽ حاڪم خان پوليس کان به بچ گيا اوڌر تي. دلاور خان ڪو به ڪجهه ڪونه ٿيا، لڳدا پئي ڳالهه ڳاٽي کان چڙهه گئي ۽ پوء ميڏا مقصد به پورا ڪونه ٿيا اوڌر تي. هڻ ته ڪجهه نه ڪجهه ڪرڻا پوسي نئين سر اوڌر تي. مولو، او مولو! ڪيائي؟ ڪهڙي ٻڏ تر ۾ گم ٿي ويو آهين؟ اڙي يار مجو، اهي زماني the خيال جيڪي ان، اهي وڪوڙ ڳين اوڌر تي. هڪ ڳالهه پڇانء، ڪوڙ نه ڳالهائيندين؟ مجو هڪڙي ڳالهه ته ڪيان، پر هزار ڳالهين پڇ، ڪوڙ نه مريسان اوڌر تي. مولو مون کي صرف اهو ٻڌاء، اهو ٻڌاء ته ادا کي ڪنهن ماريو آهي؟ اها پوليس بابا پوليس، اهو صوبيدار سڪو. مولو جڏهن ادا جي مٿان ڪيس به نه هيو ته پوء سڪندر ادا کي ڇو ماريندو؟ اهو تيڏي ڀيرا پريل دا خون جو ڪتا ها. مولو مولو اهو سراسر ڪوڙ آهي ڪوڙ. ادا ڪڏهن به چاچي پريل کي نه ماريندو نه ماريندو. بابا اهو به مئين سمجهدا پيان ته ڪوڙ اي پر تيڏي ڀيرا ڪون ڦساوڻ the اها چال هئي اوڌر تي. مولو اها چال ڪنهن کيڏي؟ تون صرف ان جو هڪ چڪر نالو ٻڌاء نالو ٻڌاء. مجو جيڪر تون مئين مسڪين دا نالا نه چائين ته هڪڙي تيڪو اڄ ڳالهه ٻڌايان اوڌر تي. مولو مان توسان واعدو ٿو ڪيان واعدو. ڪجهه به ٿي پئي پر مان تنهنجو نالو نه کڻندس نه کڻندس. ائين نه مجو ائين نه. آپڻي ڀرا اجو دا قسم چا. مون کي ادا جي خون جو قسم آهي مولو ته تنهنجي ڳالهه دل ۾ دفن ٿي ويندي دفن. ڳالهه ٻڌ اهو سڄا ڪم دلاور خان دئي دلاور خان دا. نه مولو نه دلاور خان ائين نه ٿو ڪري سگهي نه ٿو ڪري سگهي. مجو دلاور خان ڪو تسان تي ڪاوڙ هئي ته ننڍي ريس ڪون مجو والي خراب پئي ڪريندين تڏهين تيڪو ٻڌوايوس اوڌر تي. پڇي ته اهو جبار دا ڪم پورا ڪروا ڇوڙيس سڪندر ۽ ڪرم خان the هٿون اوڌر تي. اهو محبتي ماڻهو اندر جو ايترو پليت نڪرندو اهو مون ڪڏهن سوچيو به نه هيو. هاڻي ڀر ۾ ويهي بغل واري بندوق نه هنيمانس نه ته منهنجو نالو به مجو ناهي مجو، ڇو ته موت جو ٻيو نالو آهي مجو مجو. ها هڻ اهو ڪم پڪا ٿيا اوڌر تي. سوني، او سوني. جي ريس. جلدي منهنجي لاء چانهه جو ڪوپ تيار ڪري وٺ، مان پي ٻاهر وڃان. جي ريس، هينئر ٿي ٺاهي اچان. ٿورو جلدي. جي جي. سوني، او سوني. جي سائڻ، سوني صدقو وڃي صدقو، حڪم ڪيو. پهريون منهنجو ڪپڙن جو جوڙو تستري ڪري وٺ. جي سائڻ. سوني، ڀاڄائي هتي ئي آهي، ڪا ٻاهر ڪونه ٿي وڃي، تون اڳ ۾ چانهه ڪري وٺ. توکي ٻاهر ڪهڙو ڪم آهي، جو ٿوري دير تون گهر ۾ ويهندين ته لهي ته ڪونه ويندين. سوني، هل، منهنجا ڪپڙا استري ڪر، حاڪم اتي ئي ويٺو آ. هاڻي مان توکي هن گهر مان ڀڄائي نه ڪڍيم، ڪينا ناهيان. اما، اما هي سڀ ڇا ٿي ويو؟ بسڙي امڙ، سڀ قسمت ۾ لکيل هو، قسمت جو لکيو ٿا لوڙيون پيا. اما، قسمت به هر چڪر مون سان ئي کيڏي پئي اما. هاڻي مان ڪنهن جي سهاري جيئندس؟ ڏکيو يا سکيو، مڙس جي ڇپر ڇانو هيٺان زندگي ته گذرندي هئي. هاڻي ته جڳ جهان جا طعنا جيئڻ ڪونه ڏيندا اما. مان آهيان نه امڙ، مان آهيان نه، جيسين تائين سريء ۾ ساهه آ، مان توهان جا ڏک سور پنهنجي سر تي کڻندس. توهان کي ڏک ڏسڻ نه ڏيندس. امڙ مان شهر فقيرياڻي ٿي پنندس به توهان جو پيٽ پاليندس. توهان کي ڏک ڏسڻ نه ڏيندس. نه ڏيندس توهان کي ڏک ڏسڻ مان. امڙ مان سڄي جڳ جهان جا مهڻا طعنا سر تي کڻي توهان کي عزت سان جيئڻ جو حق ڏياريندس امڙ. امڙ هاڻي ڇڏ ڪم ڪار کي. ڦٽي ڪر اها ٻهاري هل مون سان. مون سان هل امڙ. تنهنجي قسمت جا ڏينهن هن گهر ۾ پورا ٿي ويا، هاڻي هل ته هلون. ادي، هاڻي هن کي پنهنجي گهر ۾ رهائڻ جو مون کي ڪو به حق ڪونهي. تون ئي هاڻي هن جي وارث آهين. پر ادي، هي ٽوپي ميڙسو ڪنهن ڪجهه مهينا سهڻي کي هت رهڻ جي اجازت ڏي. اڃا جبار جو ڪفن به ميرو ڪونه ٿيو آهي ادي. دنيا جا طعنا ميڙا ڪير سهندو ادي؟ ڪير انهن جا واس بند ڪندو؟ ادا خيرا جي سر ڏي خير هجي. مان جڳ جهان جي مهڻن طعنن جي ڪري پنهنجي ڌيئڙيء کي هن گهاڻي ۾ پيڙجڻ نه ٿي ڏئي سگهان ادا. نه ٿي رهڻ ڏيان مان هن گهر ۾. ادا منهنجي نياڻيء هن گهر ۾ گهڻا ئي ڏک سور ڏٺا آهن. هاڻي مان هڪڙو پل به هن کي هتي نه ٿي ڇڏي سگهان ادا. ادي او ادي صرف صرف ڪجهه مهينا ادي. او ادا مان ڇڏيانس ته ڪنهن جي سهاري ڇڏيانس. مجوء جي توکي خبر آ ادا. مجوء ۾ ڇناس ٽڪي جي به ڪانهي. تو پيء جي عزت ڪونه ٿو ڪري هن نياڻيء جي عزت ڇا ڪندو. ادا اهي ٽوپيون ڀيڙ وجهي مون کي مجبور نه ڪر. خيران جي سر ڏي خير هجي. جڏهن کان منهنجي نياڻي هن گهر ۾ پرڻجي آئي آ ته سک جو ساهه ڪونه ڏٺو اٿئي. ادا مان وڌيڪ ڏکن ۾ نياڻيء کي نه وجهندس. ادا بس مهر ڪر مون کي موڪل ڏي هاڻي هتي نه رهندي. اما هل ته هلون هل ته هلون. ادي اڄوڪو ڏينهن ادي منهنجي اڇي ڏاڙهي ڏي ڏس. رات مجو اچي مان ان کي مڃائي وٺان. پوء ڀلي سهڻي کي وٺي وڃجانء ادي. جيڪڏهن نه تون بغير اجازت جي سهڻي کي وٺي وئين. ته ڇورو منهنجي ڏاڙهي پٽي ڇڏيندو ادي، منهنجي ڏاڙهي پٽي ڇڏيندو. ادا هاڻي مجو تنهنجي ڏاڙهي پٽي جان جنڊا، انهي ۾ مان ٻڌل ناهيان، اهو مسئلو توهان جو آ پنهنجو. ادا هاڻي منهنجي نياڻي ڪا ويهاريل ته ڪونهي ڪا مجوء جي نه ته مان مجوء جي ويهي ڪاڻ ڪڍان، جڏهن اهو اچي تڏهن منهنجي ڌيء کي موڪل ڏي. ادا نه وري ڪو مجو اسان جو وڏو آ ته روا لاهي پيرن تي رکئونس ته منهنجي نياڻيء کي موڪل ڏي. ادا جنهن سان رشتو هوس اهو ئي نه رهيو ته هاڻي ٻين جي ڪاڻ ڪهڙي ڪڍئون. ڇو ويهي منهنجي ڌيء هن گهر ۾ پنهنجي اڃا به زندگي گهاري؟ ادي، او ادي صرف اڄوڪي رات لاء ته منٿ ڪيان پيو. اما، جتي ايترا ڏينهن گذريا آهن، اتي اڄوڪو ڏينهن ۽ رات به گذري ويندي. چاچا ايڏيون منٿيون پيو ڪري. مون کي رهڻ جي اجازت ڏيو اما. امڙ هاڻي اهو پوڙهو منهنجي اڳيان ليل آهي. منٿون ٻيڙيون ڪري يا کڻي گيسيون ڪري. مان هڪڙو پل به توکي هاڻي هتي رهڻ نه ڏيندس. هل هاڻي منهنجي اڳ ۾ ٿي، پوڙهو ڄاڻي هن جا نصيب ڄاڻن. هل. اما، الله خوش رکندو. خدا ڪندو منهنجيون خوشيون به توکي نصيب ٿينديون امڙ، توکي نصيب ٿينديون. شوڪو، خبر نه ٿي پوي بک تي. الائي ڪنهن جي مٿان ڪاوڙيو وتي ٿو. اهو رڳو اتي رڳو اسان کي بندوق ڏيکاريندو. ٻاهر وڃي ته خبر پئيس ته ڏسينس ٻاهريان ڏينهن جا تارا يم يم ڪري. شوڪو، هتان نڪرڻ جي ڪر، اچئي ته بيوقوف، اڙجي وينداسين. انهي کي جيسين پادر نه هڻنداسين نه ته اسان جي جان ڪونه ڇٽندي. صفا گيدوڙي جي گگ اٿئي، چنبڙي ويو نه ته آزار ۾ پئجي وينداسين. انهي ڪري چوانء ٿو ته ٻئي هنڌ هلي بيهون. اچ، اچ هلي هليون. اسين هتي بيهو، بيهو. مان چوان ٿو بيهو هتي. اسين ٻڌو ڪونه، هتي بيهي رهو. توهان کي خبر ته ناهي مان ڪير آهيان. مان وڏو خوني ماڻهو آهيان. منهنجو جيل به ڪاتل آهي. مون کي جيل جي پرواهه ناهي. بيهو هتي. ڀڄي ويا. جي بيهندا ته اڄ ڪتس ڪتس ڪيان ها، ڪتس ڪتس. ٻئي خون ڪسي، وري ڇهه مهينا اندر هجان، وري پوء ٻاهر هلو جان، وري تي ٻيا ڪيان، جيل مان اچ وڃ ٿئي ها، اچ وڃ. اسان وڏا خوني ماڻهو، ڏسڻ ۾ لوسيون باقي مڙس ماڻهو، مڙس ماڻهو. اچ منهنجي امڙ اچ. خدا ڪندو ته هاڻي هن گهر ۾ تنهنجي زندگي خوش گذرندي. پهريون قدم بسم الله ڪري اندر رک ته الله ڪري تنهنجي زندگيء جا باقي ڏينهن خوش اسلوبيء سان گذرن. خوشي خوش گذارين. امان تون ائين نه ڪر. هاڻي تون ائين سمجهه ته تنهنجي زندگيء جي نئين شروعات آ. تون بسم الله ڪري نئين زندگيء جي شروعات ڪر. الله تنهنجي زندگي ڀلي ڪندو. اچ. اچ منهنجي امڙ اچ. ڏسين ڇا ٿو؟